السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، تساں کی پتہ ہونا چاہینا ہے کہ حضرت بابا ٹالی والی سرکار دربار جڑا راستہ جانا، ادھروں ناظرین تھانے کولوں اچھو کدے دربار در، اے راستے وچ اک مکان بنتا سی دسی، جتھے ناظرین MDHA نیاں دکاناں بنتیاں اس نے کول۔ سو تکی سکو ناظرین، جیڑا باؤنڈری لین لگی سی، انہاں نے پہلے لگے ساں MDHA نے، اس تو ناظرین تقریباً 10، 12 فٹ ہور باہر آئی گئے ہاں، جنہاں بندے مکان بنایا۔ میں وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کی ریکویسٹ کرنا، جنہاں بندیاں اے جگہ بیچی ہے، اور جڑے بندیاں اتھا قبضہ کری کے MDH نی جگہ پر قبضہ کیتا، انہاں نے خلاف سخت سخت قانونی کارروائی کراں۔ ذرا ناظرین، اساں منگلا ڈیم نے دتیاں دو واری قربانیاں۔ اگر اساں کی کوئی سہولت نہ لبسی صحیح، تے اساں وی انہیں قربانیاں دینے دا مقصد کوئی نہیں۔ ظاہر ہے ناظرین، اساں اولیاء کرام نی درباراں، سارے بزرگاں نی قبراں جڑیاں ڈیم نے نچھاور کری اوڑیاں، اساں جڑے معاوضے دتے ہیں، او وی تساں کی پتہ ہوئے کتنے دتے ہیں۔ بہرحال چلو، اینی وے ناظرین، اساں ویڈیو بنانے نا مقصد ہے، اے وال باؤنڈری لگے ہاں، جیڑا مین نیو ٹاؤن چکسواری مین گیٹ ہے، گرین بیلٹ سی، بجنے وچ ایسی جڑی ہاں، اے باؤنڈریاں لگے ساں، اس تو 18 فٹ پرے وہی بندہ اپنا تعمیر کری سکنا۔ اتھے ناظرین چلو نکی سٹریٹ ہے، عارضی راستہ دتا جڑا MDH نے ہاں۔ میں صرف اتنی گزارش کرنا کہ اسی واگزار کراں، اس راستے کھلا کراں، تاکہ ناظرین مزید اتھا کوئی ہور بندہ وی قبضہ نہ کرے۔ ذرا ناظرین، اگر اتھا انہاں اج اے قبضہ کیتا، بلکہ جنہاں بندے دوئی بندے جگہ او وی اتھے مکان بناساں اپنے، پھر ناظرین ظاہر ہے اگر انہاں انہاں بنا دسا پھر انہاں نے زیادتی ہے۔ میرا آخنے دا مقصد اے ہے، اصول سبھاں نے برابر ہونا چاہینا۔ میں صرف وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب اگے ریکویسٹ کرنا، خدارا اس بندے کے ریکویسٹ کرو یا اس کے خلاف قانونی کارروائی کری کے اسی واگزار کرو، تاکہ ناظرین کوئی مزید اس طرح بندہ ہور کوئی مکان نہ سا بنائے۔ تے باقی ناظرین سامنے وال باؤنڈری تقریباً ناظرین 10، 12 فٹ ہوسی تقریباً، جیڑے مزید انہاں ودھائی کے سڑکے تے کنی دی ہے۔ تے باقی تساں ویڈیو تکو تے کمنٹ کرو، اس نے بارے وی رہنمائی دیو۔ تے باقی دکاناں سامنے تساں کی MDH نظر آئی ہوسن سامنے، تے اے وال باؤنڈری ہے۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میکی وی حق سچ لکھنے نی، بولنے نی، دسنے توفیق فرمائے۔ آمین ثم آمین، جزاک اللہ خیر۔ تے باقی ویڈیو تساں سامنے ناظرین۔ اے ناظرین سڑک وی اگوں ٹٹی ہے، جتھے نکے بچے جانے آں، اے وی ٹھیک کراں۔ ظاہر ہے ناظرین، اگر سڑک نہ صحیح ہوسی، گاڈیاں تیری پوری تے پھنسی جاساں۔ جزاک اللہ خیر۔